Bismillah, wassalatu wassalamu ala rasulillah. Alors, aujourd'hui, on va voir la question posée sur le titre, mais uniquement dans un texte argumentatif. Aujourd'hui, on va voir la question uniquement في texte argumentatif et prochainement, on va la voir dans les autres types de textes. Bon, راح نبداو احنا هذه la question هذه عليها 10 fois 1 point et demi, 10 fois عليها 2 points. Bon, التلميذ soit يهدر على le thème سواء يهدر على لو تيب يبردي النص نتاع النقطة ولا أكثر. كاين ثاني حاجة واحدة أخرى لي فوت il recopie mal لي مو هذوك ومن بعد يولي ينقصولو ان دومي بوين على لي فوت. صافي هنايا باغ اكزومبل كي يكون عندك تكست ارغيومونتاتيف يهضر على لو بورطابل، انت لازم تبين له باللي هذا سي ان تيب ارغيومونتاتيف. كيفاش راح تبين له؟ راح تبين له باللي راهو بور الا كان جدلي كان فيه بور اي لو كونتر راح ديرلو بور اي كونتر هذاك لو بورطابل. لكن هو لوتور il est pour راح ديرلو pour le portable. Il est qu'un l'auteur il est contre le portable. وراح نشوفوا احنا les autres termes qui équivalent لهذا pour ou contre. رانا ديجا شفناهم في les vidéos précédentes وانا ماذا بكم كامل تشوفوا les vidéos تاوعي من الاول لاخر باسكو هي كي شغل اون سيري. ما تقدرش تفهمني دركا لو كان ما تشوفش ديجا les vidéos تاوعي الاولين، ولي فيديو تاوعي الاولين هما كامل داخلين في البكالوريا كامل كيما راهم، يعني مانيش دايره حتى فيديو خارجه على البكالوريا، كلش بكالوريا فيها سؤال والجواب بدقه مليح. بون راح نشوفوا احنا الصياغه نتاعهم كيفاش راح نديروا كومون elle pourrait être la question posée في l'examen. نقدروا نقولوا donner un titre à ce texte، يعني هاي وراهي donner un autre titre au texte. Donner un autre titre au texte يعني أعطي عنوان آخر للنص. هنا تعطي عنوان واحد ديجا تكست ما فيهش عنوان وراح تعطيله، هنا فيه عنوان وراح تعطيله واحد آخر. Tu vas reformuler un autre. Trouver le titre qui convient au texte. يعني هنا راح تلقى عنوان، أجد عنوانا مناسبا للنص. Trouver un titre qui convient à ce paragraphe. أنا هذه زدتها وبالك ما على باليش حنايا désormais ils vont poser une question pareille. راح يقدروا يبوزيو لا question كيما هذه، يعني أجد عنوانا مناسبا للفقرة. يقدر يعطيلك يقولك trouve un titre qui convient au paragraphe numéro 2 ولا غير يقدر يعطيها لك ما هيش حاجة ميراكل. انت واش راح تجاوب؟ تجبد لو تام تاعك الموضوع باغ اكزومبل يهضر انا راني لاصقه غير في البورطابل باغ اكزومبل بورطابل، ومن بعد راك عرفت باللي لو بلان تاعك بور اي كونتر. واش راح دير؟ بور او كونتر لو بورطابل مع او ضد الهاتف، ولا دير لي زافونتاج اي لي انكونفينيون دو بورطابل. شوفوا هنا لي انكونفينيون لازم تتعلموا تكتبوهم. لي inconvénients لازم تتعلموهم. les inconvénients نديروا لاكسون هنايا. دونك هنا راح نهضروا على لا بريبوزيسيون هذه دو. انا ما نحبش نفوت هكذاك برك باسكو لازم تعرفوا هذو الحوايج. دونك les inconvénients لكان portable un nom masculin صافي نقولوا de le portable. ما تقدروش ديروها هذه دو بلس لو تولي du portable. لكانت دو بلس فيمينا دو par exemple de la transformation génétique. De la transformation génétique. تبعوا معايا حتى الاخر ما نكونش رايحين تندموا. دونك دو لا ترانسفورماسيون جينيتيك دو يعني سهله، دو لا هذه ما فيهاش حتى اشكال. دونك كي يكون باغ اكزومبل دو بلس لي زوجيام تولي دي. فهمتوني يا جماعه؟ ها دو لو تولي دو لا تولي تقعد هي دو لي تولي دي. المهم هذه نقطة plus importante que هاد لا لوسون كاملة. دونك
les avantages et les inconvénients de محاسن ومساوئ وتحط لو تام الموضوع تاعك. les points positifs et les points négatifs. عندك اللي ما عرفش يكتب les inconvénients يدير هذه خير. les points positifs ما ينساش الاس et les points négatifs ماشي عندك نتايا تيتر فيه زوج كلمات وتزيد تغلط فيه. يعطي هنا باغ اكزومبل كيما ديرلوش بور او كونتر وتحط له غير لو بورطابل يقدر يعطي لك زيرو. كاين اساتذه يعطيو زيرو يمدوا زيرو، كاين واحد اخر يمد 0.25 مالغري هو يقول له دير يعطي له نص نقطه ولا غير يعطي له زيرو يقول لك خلاص ما نمدلوش. صافي انت ما تخليلوش الفرصه لهذا الاستاذ اللي راهي فونجي، ما تخليلوش فرصه، اعطي له تيتر تاعك طول كامل. les avantages et les inconvénients de les points positifs et les points négatifs de les avantages de قلنا les inconvénients de ولا du ولا المهم كيما وريت لكم. les points négatifs de مساوئ ها مرام المهم راني كاتبها بالعربيه نورمالمون يبانوا. contre le téléphone pour le téléphone كيما تحبوا. défendre le téléphone s'opposer au téléphone. défendre يعني راه مع، s'opposer au téléphone هذه ثاني s'opposer à و او هذه ثاني شويه. دونك باغ اكزومبل كي نديرو s'opposer شوفوا هذه راني نهضر هذو يقدروا يديروها غير التلاميذ اللي نتوما سيو ديروا غير لي زيكسبريسيون ساهلين. s'opposer au portable ها كي يكون ماسكولين ديروا او هكذا، كي يكون هذه s'opposer à la transformation génétique. لكن بزاف ديروا au portable qui يكون au pluriel. C'est très important de connaître ces principes. D'accord. هذو لي prépositions هما اللي يخسروا لكم النقطة تاعكم. نعاودوا لازم لو تيتر تاعنا يكون فيه الموضوع ويكون نوع النص، خاطر هذا عليه نص نقطة وهذا عليه نص نقطة كي يتلايموا يوليو نقطة كاملة بلس l'orthographe la note تاع l'orthographe. donc pour ou contre le portable لكن ضد ومع هام اللي يشبهوا لها. لكن مع ديروا محاسن وتقدروا ديروا pour le portable. لكن contre ديروا les inconvénients du portable les points négatifs ولا ديروا contre اللي عنده نيفو يعني متوسط ولا يخاف ديبيوتون ولا هكذا ولا فابل يدير هذو برك ساهلين. ديفوندر لا اللي عنده نيفو شويه يعني ما تحب تفلسف معاه ما والو عطيله برك قد. ديفوندر لو تليفون s'opposer au téléphone ها s'opposer يعني ضد، défendre يعني مع. هذا هو ان شاء الله تكونوا فهمتوا. j'espère bien que vous avez bien compris la leçon. mettez le pouce vers le haut وإلا عجبكم la moindre des choses pour m'encourager. abonnez-vous si vous n'êtes pas abonné. نخليكم ونقولكم سلام.